waastam kugu wadilnaade maya inaan wax ku sheegay intan barnaamijka bilaabin waxaan ku dhahay ii lama ii fasaxan tahay inaan wax walba ku yidhi maya laakiin miga xanaaqaysi ma midhiyani miga xanaaqay midhiyani laakiin waa ku dhahay ma xaq u dhahay fasax mu waay tiri laakiin miga xanaaqay mu dhahay kulli aan isku hada xanaaq su'aasha saar rabaa inay gudeel bixid aniga ii dadkana daawanaya saxaabtaada kugu xiran yaan in wax niga dhaxay ayaa yaani dadka isweydiirsanayaan oo yaani shucuucdaas ay ka jirtaa bal maxaa niga dhaxay labadiina adii jahan adigana cadeynaysay oo ilaahay ku muujiyay waxa ugu leh baashe waxba ka dhaxeeyo aniga walaashii waaye qadar madaxdiisa may u gaarsii gartay 700,000 assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu waana salaam asxaabta meel walba adduunka joogtiin youtube-ka naga daawanaysiin waa iile cabdulaahi nuunalkayga ma ahan iile youtube-kaaga aan ugu talagalay barnaamijkan inaan ka duubo runaantii waxaan rabaa 5 su'aalo aad ii dhibtay intaan ku maqnay waddanka soomaaliya gaar ahaan gobollada soomaaliya garoowe kadib muqdisho aan soo maray hadda nairobi aan ku soo laabtay maasha allah safar dheer kadib waxaan jeclaystay inaa yani shuuxda magaalada wareegayso yani ama hadalheyn ay ku jirto inaan su'aalo kaa weydiiyo adigoo fasax ii siinaysid sidoo aragtaa haddii wixii wax oqadan ay yihiin waxoogaa dhibay ku tahay laakiin haddii wixii wax oo laga jawaabi kara tahay ma kaga jawaaba maadaama gurigaaga igu wacday su'aalaha ugu soo haa oo anigana aan ku qanacnay aniga intana daawanayso marka su'aal kuwaad aan kugu bilaabo waxay tahay horta inta barnaamijkaas aan gudugelin waxaan rabaa inaan ku weydiiyo jacayl kartaa maxaa ka aaminsantahay horta kow jacaylka haa horta jacaylka ma kama had sanadaan socdo kan sanadaan socdo ugu dambeeyay bilaahana soo dhaafay bilaahana soo dhaafay haa shan bilood soo dhaafay jacaylka ugu dambeeyay maxaad ka aaminsantahay shan bilood aan jacayl soo dhaaf ma ahaanay may aniga waxaan ka hadleynaa shan bilood yani aan waxaan rabaa inaan ogaado shan bilood yani la soo dhaafay oo ilaa hadda maanta ku egtahay yani jacayl yani waan rabaa inay wuxuu aad ka aaminsan tahay fikrad ahaan aragtay hadda jacaylku wax jiro waaye sax waa wax jiro yani oo ilaahay nagu abuuro waaye sax waana dareen uma kimada sax waa fahantaa beena waan gartay qof aad rabaa ma jacayn kartaa maya ya maya saasoo kalaa maka wax kale awoodid maahan okay pointigaas waa helnay su'aalaha gudugelaynaa waxaan rabaa adiga iyo fanaana soomaaliyeed inta aan ka salaamayo walaashay jihaan arrimihiina rabaa in dhexgalo aan su'aalo kaa weydiiyo jihaandeman ya jihaan horta sida waan naqaano waa gabar soomaaliyeed waa gabar fanaaneed waa gabar qalbi wanaagsan waa gabar annaga yani magaalada nairobi aan ku markaan wada joogno asxaab aan wadanay dhammaanteena intaas baan ka aqaanaa intaan garanayo adiga iyo jihaan haddii lagu dhaho maanta iidle magaalada hadalhaynta ugu badan adiga iyo jihaan inuu wax niga dhaxeeyo ayaa yani dadka isweydiirsanayaan oo yani shucuucdaas ay ka jirtaa bal maxaa niga dhaxeeya labadiina adiga jihaan adigoona cadeynaysid oo ilaahayna kugu ogyahay inta waan ku maqashaada inta kuma maqlin waxaan ku maqlay soomaali anoo joogo garoowe anoo muqdisho joogo maadaama dadka dee asxaabta in iskay garanayeen aan darsi aan nahay marar badan waxaan isla duubnay ay dhahay niyo iidla iyo jihaan maxaa ka dhaxeeyo annaga waa ku wareernay aan dhahay aniga sida u rarsantayan baa u rarsanay ilaa afkiisa aan magaalada nairobi ku laabto aan barnaamij noocan camal aan iisoo gudbin doono unbaan afkiisa kuubsan doonaa okay horta jihaan waa gabar faanada waa gabar ilaahay dabacad siiyey qof walbana u furo furan waayo qofka markuu noocaas u yahay horta cadow ma waayo waa fantaabinaa cadow ma waayo hadda jahan oo kale marka adigao idinku aqoonin jahan waa ku soo dalada waa kaa qaaday kidin ku dhees iyadoo dhoolo cadaynaysa ay kuleeda kaa qaaday marka soomaalidan waxa waaye labada qof isfaantay
هذه دوقف إسفمان ودر إلى إسفمان الصاحبان يعني إن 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 وحقول لي باش إن وحقك ده حيل أنا يقول لي شو هاي إن وحي أنا حرفت أن درة فنكة هنا أكرديو أرت آها هنا قرب خويك كذب أنا أيضا هل مرة هذا شيء كيو تأكل حق له سيد هذا أكل له واجد سو ما لدى لوقف مركز كو أركان ويعني وحصل الدواء مركز الأركان لو هذا خوف حكى له دعسان إني حرير كده حيو أم وحوم مشي سو يجرو سيد أنا هذا بقول مرة ساس كلا يا خبصتي لكن أنا يقولي ستيل ما نكجال بحدي سو ما له هدي وحي لو ببونيو دي بسيج إعلانة يا هذا الحين توسي وضع يعني مركز كو صعب قد جان ولا شيء حواي قف لا هيدا بعسي واي أو يعني إسكت بعد ما شاء الله وياه. صح. إن برشيدين كل ما عمش. صح. إن هذك قارن محلية. وقدر سبنتك الشيء جاي نفسنا. إن دمنا أو جاي نهرت. صح. إن معندك سكران دلي يبلو يو جان واحد دلي عبيد وحوا فوقاته. صح. الله من حرسو لنتي. ميسان أركن ها أبيه إنه ما قاعد أبيه وأهداه صح ما أبدا سيد أيه أكوشك مصدر سأنا جتني وأستغنين ياه سيد أيه أكوشك مية نسوى هراء تغنى أيضا يرى تغنى ما دام عليه أوينتها ما دام أول شك أول أنا إذا عن مرب أشقاء إنه أساس عنه إيه عن ملوب أو تغنى وأساس هو صح وشك يصير كتب إذا شك يصير ها ما بحنا جاني تصل لي محد عاي بحيث أنا أبي بقول سكران بريك نتري يا إيه أبي يبتوا مركب قفكو حواي إن جان ما أنت أنا عن واحد فأدي جان ولا شيء حق إنه يقول لي ذا حق يقول لي ذا حق ميدا أنا هتروح مقرنيهم قفكو وح أنا جا بدك باش فان فانة إيه واحد مياني أنت هاد أكرونا أجري يا ما شاء الله ولا شيء هذا يقعد قبلني بس أنا أسكت جوجو إلا لبعتنا هلا توم كاسان قصة درة ما شاء الله إلما أوجد إما يجي أفتى منا مك وما دام إذا صص يعني يساعدين يس يقرب يسين يس نلا أوجا هنا يحب يترين يقبلين هو أيدي يح يقبلني يس أيدي يح يقبلني يس وحنج على السؤال شيء أنا نقرب كذا مديك أنا غضب صح أبدا أنا استدرس كان كأركب عليه سي قرب كي يجي مديك لتلية خاص كه مرا وسبلو جرنا ما جات كي غرام كه مركو حواي أنا وحن كلون دار كرا أو دار عمر كرا جان إنس بوري يكسبين هذا سن وعدم إسلام دم مركو ريجا ما أوكي أنا جا هاد كل الله جان زيادة صوف عنا بس تحقنا أبدا أبنا ملح عشان ملح أنا ها إن والله وبالله طلع قرقة دقنا بالك وقرنا لا قلك أكيد قتها من قرناه. صح. هذا. قفل لقمة حد قد بمقتها. شغلة إيش كوي مات. ها قفل لقمة حد قد ب. قفل ده فرعوني يعني إيش كدرس يعني فرعوني إياه. يد بعده حب إيش كدرس ذي. قط حس مواي. صح. أفهم تبينا. صح. أنا بما قال لا إلا قفته لصعده. قفته قبته. ما دافع. صح. أصلا ما شو كي أدناه. ما هي سؤال بس مقتاي وحماش كجرو مقتاي هذيك مكا باش ايه ديست باش هبلاي سوب حدا مكا ديست هذي انت قمت كي ما عيل قلس وما مقتاي هذا ما حالو كنت رحيل مع قاري نو نو حواي ولا شيء ما دام يعني وحيا بضن ايه عاوسي ايه قرب بسيسي او انت ايه باش كورونا يجري صح اسكلافي إيه إذا كورونا جرن أو مرسوخ جوا عيل أي ما هاي سا ما ك هل إير ما جرا إير يجي إذا والله قفص حواي بيبيو بيبي ها بيبيو نيرو بلا يستعمله واي ما يا نين ناقو كنت هذا بيبي أي بيبيو وين هذا ما ك رك كارك ما ك بيبيو بيو لا ما ك داتان هذا أحمد درين تامر ك بيبي كده ما يا أحمد درين محمد درين ما وأخوان ولا عيد أوكي إني هلاش كتاه أوجه، تك ما جعل أو يعني أوجه. بيبي أنت الله إيش كجعل هذا؟ رجوا حاجة. أقول الله. رجوا حاجة المقرمة. يعني هذا كجعل عسى ما كله ده يعني اسمه ده خوفك شنو دنينا وربيتان وربو. وابارقنا أنا يدو وابارقنا بو. صح. وابارقنا بو. حن ده هاي.
جهاني بيبي وقال عارف اسكم دا فكر كم جو جكرت واحد أبرتي وفي هذا بيبي اسكله فكرتي نو قعدها هي أرجع سجر سجر مركب وح ولا شيء وأنا جيد وأنا قد حيا أوها ما جهان قف عن ويقف حنا ما عن صوته قف كيف عن أنا قف عن لما صعد نيجي جهان ما أنتوا حنقول صعد هبين إمام أنصر وأنا كل هرين تهر كيسنا أنا وهرين أنا ويب سنين وأنا لصعنا يا بين إمام أنت بصعنا يا أصد بصعنا إنه وأنا قرب أسقاي سنه حواي الآن كيف سنين ملهم أوكي جان برمك اللي قرصته وأنا عروس كانت تذكي ده هاي إن يلي جان آخر الحين ما حيك هذا الدونا ما حيك هذا الدونا ما أنا وقتن ما أنت أنا قلت هاجن وكويس ها أوكي إن شو إيش اللي بده هذا هذا هلا سوى يجين هذا هلا سوى يجين برا هذا أنت شو إيش اللي بده أكو دينا هذا هاي إن إيلو هذه مانتا جهان دائما يقوي ما تقول هذا إلو إن رونهانتي وحتى ورال ونكسن أو قلبي ونكسن إن الشيخ بدن دحمرتي سهدي يعني وأكو جعلة ما كلها سيدا وأرك له أما يعني ما كل ربع ربتان حاجة يسوي قلهم حد ريم له حكوا جواب له جانا حتى عدنا نقول يوم خوجو أنا قاعد أن جو أموت ما يحاربه أنا قاعد يعني ورجلو عكارو ما ذا ده ما يا حشمن دوي كأنت أنا قول يا ده مالك وعصتم خوجو الدين ما يا أنا وقول شيء أنت برنامجك بالله نحن كده هي إيد لو إيد فتح أنت هي إنا وحول بقول ما لك ميجا حناقي ما مدي يعني ميجا حناقي مدي لك وأقول هاي ما حلا بدر فصح مو عايتري لكن ميجا حناقي مدي كل يعني هذا حناق شو إيش سهر رواينا قديل أنا إذا كنا دعونا إسحاق طالق وحر أنا جان الله يقول هذا أنا جان فيورا ورا التنمية أنت إسكت بحسه كي جعلك يكوسه تاتو يقبل إلا وقوب عنه إن والله كي يوم ما دام أتقرب كي يمدي يبيح بأسون نقطة هنا نلاش ولا خيف سنار الناس ده وحنو وحنو قنا منك هيريس عن محله هيريس عن قنا صوته قبل أنت سو عاوني ما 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 حرر بدله أوكي صوته وحين قلنا ساعة إن أنا كنت نسينا إيه صح؟ أو ودنا عن كلها نيجا. هذه ثالث وافي رسالة. ما قبل فنان ما قال جوان. ويبدي. يا. ويبدي. أنا إذا صو أوكي ولا شيء يقرأ. صح. أنت سلام ها؟ من روا ولا شيء من رد ماشي لا هو ولا شيء. صح. عيش وضعنا. صح. وحنا قبوا وحاسي أطاي معلن كيجا والكي يجوين. أنا قبتي. حاسو جرع جمي. صح. أفتح أضاب توه. آه. ما فتح بنا. المهم عروه هذا ما شاء الله شيء. السلام عليكم. ها ذاك واحد يجون ولقي الله هني أنا يقرأ صفر رب ما ذكرنا ولقين أنا مال أدنى أقان عندك صور إنه ماينه يقرأ صدق وحندوه هنا إيمانه ولقي الله أنا ما أحمر ذاك وينو قدام بابين سافس أنا قال لو قدام باب إجرن صالح سوكله سافس لو قدام بابي يعني ما أنت جهال لو قدام بابي كأديك محلية ذي مركب أصول الله من سؤال شيء نبينتي مركب أصول الله محادك الجواب له حد هذي أنا وحي متمن سجهان هذه قلبي جا يعرف بتانك وقتلت لكن أيده قلبي جا سيد يعني مركب ده اللي تحس أرجع ده اللي سيد ريم كرتا هذيك نيوم يوم كودنا ذي هالسؤال كودنا ذي صح انا اقول لك brother ما تنو بس إله زادي بس هذا ما تيجي أقولي إيه إيسود ما أقولي إيه إيسود كراس وياش أسيت إنه كوي رادك تاعي ما علقت علقت ما علقت ما علقت ما وأكو جود بينا ما يا جود ما عاد يعني ما يا أنا جود بيه وأكو جود بينا أنا في الجهان ولا شيء أنجع له واي إذا بي أخلاقي أسلوبهم كجع له ذي يحشمنا كجع له ذي إيه وهم كجع له ذي إني أنا إدري إيش وإدري إيش ده مو شيء جاي وإدري إيش شال السنة همانت ميه أي لا يقبل دشي ما شاء الله الحمد لله إله يدستو أو ولا شيء نجع له هاي أفا تمام وحن جعلان دونا إن شاء الله نعرف كذا إنه إله كده يقول ولا نوكرة وني هو هذا
هذا هو هذا أنا مش كان استوى أنا بخرتك ويدك وين هذا ما يجلس سأجد هذا كوديننا نرجع ولا شو بقى بقولك إن شاء الله ما تيجي ولا شو ولا التنمذ وقولنا هاي ولا التنمذ مر إيه نحشمة قرقة نجقنا هاي ولا التنمذ مر فرنتا جعلك ولا التنمذ كبلا ولا مايا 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 والله والله بلا جعلك ولا التنمذ كبلا مايا والله التنمذ ما أوقع هاي لكن ولا شيء أنا قا إن هوا هذا يجع شاي إيه أنا هذا أمجعله حقي اللي يغمر أنا إذا حقي سؤال حقي اللي يغمر أنا حقي اللي يغمر إذا هيك وقينا يعني جواب إذا هيك وقينا جواب إيه ما أنت يا هلا كنت تبغى تحاول ماي محارب فنانين تاني ما أمسني شو محلو قدر هيري محاو أكو دارنا بحيث هاي دتك فنانين تنت اللي دتك شعب كذا قنعي يبين إنه كقنعي شو ده يعني وقت هاي أنا مركب عن تاس أنا إلى تلقو وصار إن أدرون تيشك تهربا تاس مركب لقيس وقبس وأشي سدحها كويدينا بحيث هاي ما أنت أديك جهان وأسكون بعدين لعله لا أنا مسكون ريزورتا. لا وقف إسخابان كرتون. حوار مبابا بالعيوب لا. لا أدنى اللي هاي برادر. هدي جهان ما أنت مركز كل بعدين نن يعني إيه كان سطو أما نن أروس هايو وأروس كاس نن كأذيك وقصو بعض كل دنيا ما دام عن قبل أروس هاي أروس كينا كيس تار ربا قبل أنا أسكون عسنتين أروس كاس أذيك ما أدنى اللي جاني جوكتو أو الواروس هاي. أو جاني أروس هاي. والله بين كده وأنا هذا وقص بناه فيلي واحد دجال حق. أنا أقول سرعة سكولة عقونه وأنا كده. صح. أبى تبنا. صح. لكن ما كان قرب كده نصير استجع. لقي أبى لا تلوي حماني ويسر إني كترنت. صح. إلا مثلا. لا ديكو عن قاعد كورنا كده هذا إيه هذا أنا كان مربي محاورة اللوكيري. هذيك ما حسمي إن هذا قط كسول. يا الله عن قاعد نوم أول ما العلان كان مش كان أنا. إجاهد الكورس العلان قاعد أنا أنا إني كم حسكون أنا جان حسكون مو. يا. جان أنا حسكون صح. جاني قرص العقرب على الولية قلت كبع على الولية العقرب ما قالتها يا قرما وهي سيني ما وربي تاعي تاعي ما وربي أنا مركب حكوا جاب لي أنا قد إنك ميرس شنو ها ما ديكرنو ها العقد تبلي شنو ها ما إيه ما سام ما صبرنو وصبح العقد ما يشاني قال أوكي بياسك بحنا قرطاسك بحنا كراسك بحنا قرب يقول دايو صح ها تعبدك وما توقع قلنا يقول هذا حافدك وما تو ما حد كجاب لي ما شاء الله وحواي فيري قبل سيمبر هواي سموت صح يا صح بكو حان أرتو حواي قبل السفلاش علاش خلايا قادو بين تلصار خلايا قادو جهان حواي قف يعني ميل ومقطواي أو نول إن هي كسرتو هذا إننا مرة فضاتي مرة كلا حواي وحواي إن مرلادي فضانا ما يمف ما وإذا بقوان قتبو صح مرة إن ما صح برادر خط الشهر انا سوقت العمل وشرحنا يا مش ما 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 يسمع عليكم هذه الشرح دارتت هذه و و شتحكتها و وراسكتها انا اتصل اي شيء اي شيء صح نو وين تبغى شو ما تضرب مروسه برادر لا ما قدم لي ما والله برادر ما ما يقول شيء ما يقول شيء أنا الشرح الشرح ما حروة مركب الشرح هذا إيه بقمز تكه أنا مركب وين هذا هذا عملنا نقدار روا صاحب إلا بجاتك مو وين هذا موت والله لا مركب وين هذا هذا عملنا روا والله أنا بيكون شكله لا أنا قرتك ودايمن جرو قرر هذه دكسي عادي جرو ما شكل سؤال يدوبنا هوا منا قشيا منا قشيا والله عدة يا ام جي ويا كل ادوك فؤاد يرزق ليه او ما له مره ما ما دعان بايق الله ما حسوا في اودي او محمد الله ودنتي صح ا مغاغا جد غداي هورتي كل عم قوس او لو اسكت ما دعين قعدت غرب هاي قبلنا ما انا دوق ليه صح ادان ما قلو يا هرت سومالي وقرر هرتادي سومالي وحلا قام نسيه وقرر نيك كيلي أو مقالة نيروب وفنان قارو وتناتا بدخل خاركون دي حيلي إلا كاريرا يقوبو تهيان إلا كاريرا يعني درر كاق مصر درر كاو هذي درر كدتكو حقوة يستعينا دير تهايو عنا كاريرا هرت بيتا ما هو هذا كاميرا دي فيديو دي قدوه فلله بلع وحاو مو مالكا dadki qaar kood waxay wax waxay u gareen haaraan arkay maayne sax nin dheer isugu yimid sax way fiirnaan isaa ay fiirnaan haare fiirnaan mobile soo qabsan qaaray qayro day u dhacdo sax ana masar jooga meel oo qaxwo loo oo aan boora lagu cabo sax iyo raashin wax lagu cuno
waataqana xaq arad waataqana aan boray rashiq waa wal socod muuqdo aa dirkii dib aad qabtay arasna la altumaya ya ala alka hoyaale ala alka hoyaale mud mud waake maan jaan wala shiway aad aan jeclahay een jaan aadna waxan kulay wala shi maan dadka warkooda idig dhig ha u dhigin oo jeedinka Soomaaliya warka soo qaad intogeene waxa la yiri inuu soo qaadan lahay ya arta soo hubi lahay jahan ana waxa jahan waa gabadh madax banaan waa gabadh yar oo han sharaxi kartaa ma yahay leh hamigaadana ana abuur leh waxa ii sheegtaa heesta uu horeysa yani fanka oo yani talantaale ay qaado maxaa kugu dhaliyay inaad yani jahan heesta la soo qaadid oo dadweynaha soo bandhigtid jahan in aan heeskas la soo qaado waxa ahayd walkiyo anba shalay garab la soo sii sax qof qof ku tirsan sax walaashay en hortay way heesis sax oo heesaha ala soo qaaday ala sidii la bilaashay ah may fiiri adigaan ku sheegaa en in asbaxay oo darsan oo dareemay karaa asbaxay wax ku keenay laakiin fiiri akustuma wale la dare hees gaas waxba jiray ma yaqush sheego heeski ee oo baashi ee waana oo calafku ayo awiduna aga digila dacal aan digila waa mugtay adiga waa marabo burtadi dagr buraay ha mana ka hadli karno meesha samir ila magaalada ya joognaa boos iga boos imaan qorsaa weere ya sa meela sa igilin baadaro waayalow ee horta aad ayaan salaamayna okay waxa kala roosayashii ugu dambeeyay hadii maanta lagu dhaho jahan daadeed noo sameeyo qiyaas leh maadaama jahan waxa jirtaa 20 sano jirtaa hadda san kale fuud gidis ah maasha Allah waxa ay ku qaatay in dadka idoon commento ogaan ogaan adigna ma qasay jirtaa adiga maxaa qaltayda ma jahan adiga waxaan rabaa farqiga in dhexeyo jahan waa kaweyn aniga maxaa waa jahan dhal kartaa jahan waa cunug yare ma dhal kartaa ya ma dhal kartaa ha wa dhal kara jahan okay maasha Allah annu dhal kartaa hanbal ah ku dhal kara ha maasha Allah ha idinka ma weynaatiin midig ah ma weynaatiin duqma noqotiin neo ila hartani wixii jiray waa noo sheegtay hadda warkaaga waxaan ka dhameeyay in aad jahan waxba aniga dhahayn in walaaltina mid shaqo iyo Soomaalimo in baniga dhahay ha walaashay ina saabina idin way caawisa noo caabiya garabkeega waaye ama garabkeeda ina waxaan kaga baraya qadar idiis inaa noqoto haddii sabtu gala noqoto taandi waxa ka dhax guuxay badar lambarkeed baan ku siinaa la barwaas ka yiraahdo saa isku naqaana hataa qof isku naqaana bal wallahi hada aqti caana ka kabreen waad ka tacamara friintana oo fariintaa biya wallahi wallahi ku dhaw wallahi maanta maasha warada fiito tan soo qadto tan ku soo kireysan aqti abaan iyo brand jabro wayno ya way ayda brand jabro qof soo baag jabro waxaan jecelaystay in barnaamijkan ay tan soo bandhigo uli ee jeneralkiisa inaa yaani arimahan ay to yaani bulshada la sala dhaxmarayo inaan yaani waxa ku ogaan idinkana ogaatiin aan faa'iideyno in aad u mahadsantihiin fadlan hadda jeneral ku cusubtiin subscribe noo saara een commentiga si qurux badan aan lagu soo bixiyo waan soo laabnay shaqaan soo jeesnay riwaayadihiin wixii adduunkiina riwaayado qosol badan soo socda insha Allah jeneral kale indha ku haya aad baan mid ka tan wax way taa ku sheego laba sifir ku saarno sax ana laba sifir meel ay ka taala si loo soo qaado ma ka saay sax ninka ku soo cadeyn doono oo tuul paper ku dhigo oo decoration ku sameeyo oo studio ku furdo ee baalada malcishnaa ma ho malcishnaa ee loocishnaa waxa aad ku dadaashay meeqa ku yeesay subscribe isar meeqa ku yeesay wallahi waad dad Soomaali wallahi aad aad in jeclahay een hada idin shaxadana qadar madaxiisa ma u gaarsi gudii shan 700,000 adigu qadar fiirna way sawtaa qadarna dareen rabaa lacag waruurin ma garta haa jeneralkaas aan lahaan doono markuu weynaa haa marka bilis waxa ku xusan qadar madaxiisa yaa allah aniga qadar marka aan weynaan inoo qadar soo fiirsan doonaa duulay qaraa urjeen assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh